من ما تو شی بچار ہمشی مروارے شتر دم، بلے انی وانگ جاگہ۔ شانا من ہم زانین، ہاں ہمیشی ہے، بگیری۔ اے، من خدا وش بکنت، من گولی وش کنه۔ بی بی جان تو وش بے، خدا و دکتر تر وریگا وش کنه۔ من نہ پری دوری خبران دوری۔ ماسی جان، پراستی نیزگ راستشی۔ اے گولی ورگا، اے سریان درد کن، دلبندان درد کن، دلان درد کن، بازیں گولیان ورگا۔ ہما خدای امید ہست دگہ گولیان۔ ماسی جان، ایشان ہمی سند و کلنامہ ہمی مچان و زمینانی ہم۔ باری ای گسی کہ ما و شاہ ایشان نشتگین، آرا پہ شاہی نامات جتہ؟ من صد رند گوشتگ بیای بنندید، ما ادا مشورت کنیں کہ شما یہ سندان و یہ مچ ڈگاران وتیگان کہ شما نامہ بجنن، جداش کنن، باندا رو مشکل پیش مئیت۔ دگہ بہ ہمدگر و جان ہمدگر مکپے۔ نہ ماسی جان، لوتی بہاش کنت۔ کئے بہا کن؟ شاہی ماسی، شاہی۔ شاہی چیئے بے عقلے نہ، اگہ شمبل بیتگہ شاید من دگہ آیا اعتباری چندہای نیست۔ بلے شاہی چشیں بے عقلے نہ کہ یہ کارا بکن۔ زانہ ماسی جان گپ چے؟ شاہی گوشی یک توین سیٹی مردمی یاتا مشمے ملکا۔ داری درو ملک و زمینان پچان برابر جندہ قیمتش زوریتن۔ زانہ تنہ ہوشکینتہ؟ یہ سیٹ پہ وتی پایدہ کنتن، لوٹی ایشان بپاچیتن، وتا نفع در بگیجیت۔ اگہ کہ مئے برات صحیح بیتن و شورائیں۔ اگہ آئی صحیح بیتگہ، حتما زنگ جتگ تی منی صحیح کتگہ۔ بل من خبر آن نیستیں۔ حتما آئی ہم خبر نیست۔ چون شاہی، حالت خوبه؟ ہاں، من ای سند و مدارکان درم گرد، بلے تی ماس گوشی کہ آ گسے زمین پہ تی نامان نہ، بلے۔ شر، من گوشی نی، بارین چی گوشیت؟ باش۔ خدا۔ تو بیا گلیں دابانی دل ترا لوٹی، تو بیا گلیں دابانی دل ترا لوٹی۔ او منی جانی، او منی جانی۔ تو واجہ وت میر جان ء اے درستی ہم بچک مئے پیرز آبادی ہم، بلے شمودہ ہر دگہ ہلک و میتگانی ہم بچکاں آتکگ انت۔ نوں من باز گلوں کہ مئے ملک ازم و ہنرکاران چو بوتگ انت، دگران، دگہ ملکاں پادان بیاید مئے ملک۔ پدا بازیں مئے بچک کہ ہنگہ نیاتن مروچی۔ آ روچ کہ شلوکیں وہدیں لاکت شما بیاہتینے۔ واہ واہ بچکاں، واہ واہ مزار۔ واہ واہ۔ شاباش انچوئے۔ واہ واہ، واہ بچکاں، ماشاءاللہ، واہ ناچیاں، ماشاءاللہ۔ حاجی گندے ادا شما چون؟ ہیچ چیز ہم برجا۔ حال گوانکی چیزی نہ، نہ۔ حال حراب دیگہ پیمے، پچ گریوے؟ ہیچ نہ۔ اے دل گوشہ بسوچ۔ ساز و آواز کہ اشکو ہزار جا حیال رو مردم۔ باور کن۔ مزار، بس کہ تو مجا۔ بس کہ۔ ناچیاں، بس۔ چی بوتہ واجہ؟ شما زبر زبر نہ ئے؟ چون بو؟ بیران، یلا، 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 ربی۔ کار در تئیگاں۔ آ ڈالیں چکوت بروان۔ منی چون بو؟ چون بروتی استاد جان؟ ترا چی بی؟ من ہچ نہ بوت۔ چو ترا ہچ نبی؟ من ترا ہزار رندا گوشت سوج شمبل وت ہمے لیب جاہ۔ شانہ بچار۔ بل تو زاناں ہبر گوش دارے؟ ترا وتا ہزار کار ہست، ہزار نفر تی واہگدار لوٹوکیں۔ ترا سر چطور مردم سرپد بکن؟ سر ترا چہ حاجت ادا آیگ شمبل ترامپولیان چارگ آیا؟ بچہ شمبل، تو چی کتشی؟ ما ادا نشتگ چارے، آئی ہم چارے سازیان، ہمیں ناچیان، یک پیم کو گریتے۔ نیاران پہتیگاں۔ گوشتم بریں دگہ نیمگے۔ گوشت نہ بریں شمبلی لیب جا۔ بیا یہ ہم بو شمبلی لیب جا۔ مردم ناراض کنائیں نا۔ ہے، ہے۔ ارمان و افسوس۔ چہ لیب جاہی، چہ کڈکی۔ اینک جوان و ازمکار مو یک جاہ ہچ جاہ ندیستا۔ تو بچار شانا، شان لائقی یک مزنیں لیب جاہی ہیں۔ نہ امکاناتی، نہ سامانی، نہ چیزی۔ مو پہکیں ایران ملکان گشتگاں۔ دور این کہ ڈنی کشور کہ من دیستا، ہچ جاہ چوش نہ۔ اے زوال جست ما چہ کئے بکنی؟ بچارش تو، مو پیشا یک مزنیں لیب جاہے پین کناں۔ ہر پیمیں پرہنگی ہنری کارے کہ پیتش اود کرتیں بکنیں۔ ہر پیمیں امکانات کہ شان پہ مو پرش آمادے کناں۔ قربان پہ تئی گپاں۔ تو شمبل جان، تئی اے مزنیں ڈگار، من پر شما یک مزنیں لیب جاہے اڈ کناں۔ من و رپت لیب جاہ دی، شی دو بہ چیل گیشتر نہ ات، شی کڈکے ات۔ ادا پہ ہنر و ہنرمند ہچ دلگوش گورداری نبی۔ واقعی ہنچے واجہ وتمیر، بلے من ہنچ شما منتواری کنوں، من باز منتواروں۔ چیزے کہ من گیشتر پدرد کرتہ ادا ایشی ایں کہ ادا ہنرمند ہچ سار وارش نیست۔ ہنچے، واقعی ہنچے۔ چوشے۔ ورستے حاضر کشکا۔ با شما۔ کشی برو، برو مترسا، آہر دگاران زوری۔ برو انچو برو۔ برو، برو۔ آہاں۔ بچہ برو دی گونی گاچا۔ گاچا بیا۔ برو۔ منتوار۔ واجہ، انگہ شما شریں ٹیم بیاتکگے ہاں۔ چون سال پیش باور کن، ما نزانتہ ود وتی ورنائی چی بکنیں۔ افسوس، افسوس۔ اینکہ ارمان و افسوس ما وارتہ جستے مگر۔ وت وتی ای حیالا ما چون بکنیں، وت وتی آیندہ و باندات چون بکنیں، شیگہ ما نزانتہ کجا بریں۔ تا ما یک کلینگے کہ انچی چتہ شر کتہ و تمرین کتہ۔ ہمودا۔ شاباش، شمی وتی ہمت ء۔ واجہ وتمیر، شاباش۔ باور کنیں مئی بازیں تک روی بوتہ، تا ما ای لیب جاہ اڈ کتہ۔ شاباش، شمارا بے میارے، شمارا بے میارے، شمی وتی ہمت ایشی۔ بہ۔ ما باز گلیں، باور کن۔ انی درو زر ہمدا ہرچ باں۔ اڑے شما بگوش تئی کئی مزنیں سیٹا آرتن شمبلی کرا لیب جاہا۔ گرک بے شما درو۔ واجہ ہاں، اینکہ ملک کہ مو رپتہ و گشتہ و دیستگوں، تہ دنیا ہما ملک دیما ایں کہ فرہنگی کار قدر و قیمت زانت۔ ہنو ہما شما ہچ پریشان مبی۔ پہ خاطر شی کہ ما شمارا دلجم بکناں، ہمے باند گوشاں سیمنٹ و رینکان بیاریں تو ادا مچش بکنیں تو ادا پر شما لیب جاہے اڈ بکناں۔ شمبل جان، اے ڈگار کئی اے؟ اے زمین ہمدی مردمانی گے۔ کئی گے بچکاں زمین؟ منی حیال ء باید انت کئی ببیتن کہ، اڑے چوشی گے نہ بیتیں۔ اے شمبل ہر داب وڑے بکنتیں، واجہ سیٹا آئی گپ بزیریتیں۔ برو شمبل تاچینو۔ شما دارتا؟ اڑے اے زمین کئی گئے؟ شما نہ گوں بیایتاں۔ بیائے۔ اڑے، دو ادا زیت کئیں چاپانہ مہ بند کہ مئے شمئے دعوت نامہ یان یک وڑی بکناں۔ رند ایشان براں بازار کہ بازیں سامانی گرگی گن چانہ۔ چونی نیت تو نو ہاں؟ بچور تو چو جہد۔ بقول شمبل، اولی چیز آزماش انت۔ رند دگہ چیز شور بی، بل آزماش شور بعدن نبی اڑے۔ زن ای ریپک راہان تر شمبل گوشتہ؟ چی؟ ہاں۔ من شمبل نا، ہاں، من شمبل نام گے زانو چونکا؟ شمبل دل پہکی مردم دگہ۔ شانی گوا کہ مشمی کار رندا ما مگیشی نہ، دگہ ما شما دل جم بے۔ من زانتی مروچگیں منی بیکاری و الافی تئی مجگئی زانگ و گپ نہ انت۔ گئے چم شمبلوک۔ چہ دگہ شمبلوک، شمبلوک مکن۔ نوحان جان، من ترا 100 بر گوشتہ من آسمانی حرام مکن، شمبل نام چو مگر، آئی من سنگت من پدر دبا۔ تو گوش مکن۔ آہا، آہا، با۔ تو چی کری زو؟ زور مدے مارا۔ 200 آئی۔ گران نہ، ما تشی گل کی زور جان۔ گران ہے؟ کجا؟ زر؟ زر چیه؟ بیا بابا۔ ہمیں پیسے کہ تو بیا جوڑ سپارس بر جتا گلاش بری دیگه۔ آہاں، چارانی پیرکی نہ۔ گوشتی سیٹ وات میر دوست بیتے، تی زر گار نبیتے شہدو، ما ہم و گاری نہیں۔ بچار بابو، منی مال متا ہمیں پسی بہا کنگے۔ آن ہم ہیچ خدمات پس از فروش ذمہ من نیست۔ شر، شر۔ نہ قربان، پس بیار۔ پس بیار۔ بابا پس بیار، بابا۔ تو چه می‌کنی؟ ما آمدیم بر گل تا طلا بگیریم. بر تو همه چی جنت گپته آماده کرد نهاده. من از یه جا شدو شوقیم با دلا لکه. خوبه، بس کن. گلتاج جان، تو بی زحمت بیا اینام چاره. ملت خسته شدن بی وسا. ناکو تا الان عصبانی میشه. به گل من براتا، هرچی گلتاج گوشی همه چیزا. برو ننو، اگه زیرگی انت برو بزی. برو بچه کجا یک تر پسند بیته. چی کنی شما؟ زو بی، دیر بو. من فکر شد دیر بو، زو کنی. ای طلا هم به پوند عروس خانم نمیان. نه، ندرو. چه نادیستگی نهی. چه تهی کیسگا نروته. ناکو، ناکو زا احتمال انت. گلتاک، چوش که کبرا تصمیم بگه. بله، تو کبرا نه، تو گلتاکه. ندرو، لوٹی بگوشم کجا یک شرطره؟ منی ما بن حلال بل و تصمیم گیته. پسیری من پہ تصمیم گیپت. برو ندرو. تو برو ما پیدا گی. شر. بله می درسی تا کبرا و تصمیم گیت. من براشی چینچ کو بیته؟ قابل ندار نگار. شی دور بر 42 میلیون دریه نگار. کار عربی هم جدیدترین کارش. آقا اصلا مشکل پولش نی، هر چی مشه حساب کنه. پچه ندرو. گوتگیر مارا وات میر وات ملک مبه. نوحان جان، تو تا باندا دعوت نامه که تو نامینتگاں گرش، رند برو آزمایشان بگر زید بیا ندرم. شر؟ الم بے، دعوت نامه آنی کاراں گیشتگ، بلے ہمی آزمایشی کاراں منتگ کم کی نندگ لوٹی۔ کلامی شمبل کو بگی وتی کاراں۔ شمبل؟ او بازک پچی دیگه؟ واجہ، ملکے حاکم و میرے، ہر چی بگوشی ارزی۔ ای دودائی گپاں کہ جانتے، پہک ہمی شیران کہ شمبلوک سر داتہ۔ شریں، تو سر در نوحان جان۔ شمبلوک چیے کت کن ترا؟ تو انشپی برو تری لوگا شرتریں۔ وہد پنجشنبه جمعه تئی سیریں، بگوشش دل جواش بی۔ شر منی پہ۔ روگی؟ اللہ میارے۔ چی چونه؟ نه، نه، ماما، اشیا نده. بی بی، من پت ہر چی کسی کنت تو شنا۔ بچه، اگه تئی ہم پسان بوتیاں تو ہنچکو۔ پس دوستین چیز دیدگ۔ ندنتش ندرو، ندنتش۔ بس کن، بس کن، ہبر پہ تو نمنتہ۔ ماسی جان، ای تروش گوانڈیر۔ ہمیشی خوبینے، ہمیشی را گر کشن دیگه۔ نورس، بس کن۔ شی 1 کیلو گوشت گیشتر نی۔ من اے پسا ندیاں۔ اگه 1 کیلو ہمانی ببیتن، چہ نیم کیلو کہ ندیاں۔ منی ما، تو مارا پسے دے کہ ما بکشیں یا ندے؟ نه، من چہ من ندیاں۔ اے پس مزنیں پس بیلایی ہے، شی دو دو سه سه چوک کاریتے۔ من ندیاں۔ شاہی جان، من ترا یک چیزی پہ براتی بگوشم، تو پدرد بے۔ الان تو پسان مرند دے بچن شی ہم گریوی۔ گریوان تے چوک۔ 100 بر من تہ اینترنت وانتہ جلو چوکا چوشیں کار مکن۔ پس و گوک و مرندگ و کشگ مگه۔ بیا بابا، بیا ندرو، بیا مروارید۔ بشی بزو، چوک بزو بر۔ آقا شاهی، یک پس شهدور بادن تو بگره۔ یک پس شهدور بگر، بکش، خلاص که وته۔ ای من ما تری پس کو ندنت۔ نشی که پسانی وتی چه من تو دوستر بی۔ من تری په یک اندازه گو پسان هوری دوست۔ بله حق شیگن تو یا پسی بکش۔ ای مردم چونینه که ایشی تو دعوت بده، حتما تا پسی بکشه۔ اگه نه اگه یک نفر مرگی بکش دیگه۔ ماس جان، تا زانه شی کیون؟ شی هما واجه که لوتی شاهی پاک زمین را بزوریته۔ یه را که من هوشکنتا، خب، ایشی درسته، ای مشمه ملکی زمینان وتی په قیمت خوبی پاک زمینان رو بزوریته۔ حالا شما شیا زانیت که چونی مردمی؟ یه شی شاهی چی پاگلی؟ شاهی تو په چی ابدال این کاران کنه؟ مادر، شی پاگلی، شی زرنگی، شی چستی، شی چالاکی۔ ای واجه باندا ادا بیایته، هتل بندی، بلدینگ بندی، همی زمینانی که کرانی کسی نزورتن، چند برابر قیمت چی بی؟ شی سلین کاری، په دعوتی هم نیارزی، په پس کشگ هم نیارزی۔ هنگه لوٹی په شمبل مزن لیبجاہی اڈ کن۔ همی مردک لوٹی کاک شمبل واسه مزنی لیبجاہی اڈ کن۔ دوری، تو هر کس گوشه مردک، مردک۔ خب من نام ندارم۔ نامی هم مزانه، باید بگوشه کاکا مردک۔ کاکا مردک۔ پسی هندی؟ کاکا مردک، اما مردک بیگونا۔ بله باشه، کاکای وهوره، کاکا مردک۔ ترا بیل په پاگلی خبرا۔ من توی مردمی دعوت تر، بازی مردمی گوشی گیته۔ ما رو پس کوش هستین۔ تو برو دومال دیگی توی۔ تو فکر کرده لیبجا هنچ بندی تر دنت؟ باشه۔ من الان چی بکنم؟ شر، من یک کاری کت کنم۔ اگه ای درستان گو من ای همکاری بکنه، الان سب که تو چپ جنے، شاہی ءَ پس نے شم بہ ملے وش ملے، شاہی ءِ دپ ہشتیں بہ ملے وش ملے۔ او شاہی، من چون بکنم گڑا؟ تو گوشے کہ زمیناں، لیب جا، شی پہ تو ای کار کن، آ کار کن۔ بابا، من ما ترا پس ندم بکشن، ندرم پہ تو۔ دپو کہ نہ ہش بی نہ ہچی، ای پسان ندن تر۔ اگہ تو گوشے کہ ای زمینان تئیگ، ای واجہ اش زوری، گڑا شر، ای زمینان ترا پہلا۔ کول تئیگ، تو صاحبی کرتگن، تو شکنہ ورہ، واجہ من نپہ، پہ من ہمی لیب جا باز۔ تا چرگی مردمیه۔ تا وشے انکرین لیب جایی کہ ای واجہ داری پتہ بندی کموکیں چیزیه؟ ای واجہ پہ من لیب جای بندی، ای واجہ گلاش پہ من لیب جا بندی تو گوشے؟ چار کشکوک کہ اشتہ سر ٹوہکیں زمین۔ من حیران و نور است ایشی چونکا پہ من اینچکیں لیب جای بندی۔ بلکہ ہم بستی کن۔ پہ ہمیں من وتی لیب جا نہ، یک بچیلی کولاگے گا، من چنک دل سیاہ بوتگو۔ بلے یک شکی من ہست۔ شی نتون جواز موازان بگی من زرنگتروں، پہ ہمیش بندی دنتی من جواز و چیانی موا بگروں۔ نزانم۔ شمبل، ای مروچی دعوتی پتو ہم آپ آبروے۔ ما شما ہر چطور من تا گوتی آشنا بکنیں۔ شی زمینان کہ پہ مشمی زمینان پہ گران قیمتی زوریتیں، پہ تو دیدگ ہم کارے کن۔ وتی گوں من گوئے گوشیتی من شمی ملک مثل منطقه آزاد چابهار کنوں۔ ہنچ ملک مشهد ہمی شاندیز چی؟ ہنچی ملکی بوتے مثل شمی ملک۔ من پیش پورا نوٹوب گپانہ۔ الم ای ہبر کتگاں؟ ای کاراں کنتے؟ ہچ بر ہم دیم مردم، دیم ہوردین چوک، پت نہر مدے۔ شی گوانتے انٹرنیٹ وانتے۔ آن گریب بورتی۔ مروارید۔ ہاں، امل جان، امل جان، امل جان۔ تو دیک بابا نہر دے، شی بوا پینتے۔ حال تو چیے وشے؟ شاہی کار واشین کارا؟ من نزانم چی بگوشم۔ من گوشت با منی پت گوانک بجنم۔ رند حیال کپتگ شاہی محلی، شاہی پدر دبی۔ شمبل جان من رون، تو وا سار دبدار دگہ، من رو شی۔ لطیفہ ہم زنگ مجن۔ بوا پہ من لونگ بیار۔ صدای دست و هوراتون میاد. شما بیای بچار شاہی چی کرته؟ من ما جان پس شاہی دا پہ وت میر. واشے، بیاید، بیاید، بگوزید، بیاید تہا. گوار نازگل نور شادانی چی ہبری؟ بابا، شما نزانے۔ شاہی مہمان گورے سیٹی ہنچو اچہ پچے۔ ای چه خوب! اتفاقاً امروز بی‌بی هاتون اومده بود، می‌گفت همسایه‌ها انقدر خوشحالن، صدای دست و هورا می‌آمد، مونده بودم چه خبره. گفتم بیایم ببینیم، احتمالاً خبر خوبیه که انقدر خوشحالی. شمبل جان، ما حال نزان سر در نبرتی مچیان کار، یا روچ هنده، یا روچ گریوه، یا روچ خوشحاله، یا روچ غمگینه. ای شما یاتن بی حکمت هم نهاد. خدا رو شکر شما یاتید. من هم تا مروچی تعطیله. ما مزنی مهمانی داریم، بیاد ما رو دست کمک. مهمون داری؟ کی هستش؟ کاکا مردک و دگه من فکر کنم. منی حیالا آیگین تو پیروز لحظه دیگه مردم. پیروز؟ تا انچو کہ یدگرا اڑے نوٹو اب در وت سیٹی ہمراہ انت تو پیروز، پیروز شما را؟ نوٹو شہر شہر بوتا، مروچاں ارزی بگوشیگی پیروز۔ پیروز ٹوپی، کاکا مردک پیروز ٹوپی۔ یار جان دپ چتم بیارتی شما۔ شب، ترا ہیچ شعور نیست۔ شاہی، براش یک جای دیگ و پادیگ ودی کن بیار، ہمی دن آتشی بن دون، من لوٹی ہتو گناردانی جوڑ کنی۔ شر، شر نورس۔ بلے نورس جان، من حیرانم۔ چی بگوشوں؟ اے مردے کہ ما دعوت تک بیا ادہ۔ من اشمی لوگان گریبی انت، گلی انت۔ شی ہر جا شتہ، شر شریں لوگان شتہ۔ من حیرانم چون بکنوں؟ بگوشنی بیائے یا میت؟ من ہم جان، تو رو برات بید، برات ما ہنو یایم، بید بگوزید۔ بریم، بریم۔ بیای من ترو، من گوهار، بیای، بیای ننده۔ چار شاہی مہمانانه، بیای۔ شمبل! او شمبل! شمبل! من گواری سیٹ شمبل جان یارت من ماشین مو؟ من ہچ نزانم، من یه بنده خدا وات وات کن۔ من ہچ نزانم۔ من سنگتان توار به توارشه۔ ہان دودا۔ مزار ہورے۔ بدار ندرو یه تو۔ آقا شمبل، آقا دودا اینا از ایران شهر اومدن؟ چیزی نگفتن از جواب آزمایشا؟ اومدن، آزمایشا رو نمی‌دونم۔ بله حال چه پشما یارو۔ باشه۔ اچھا شمبل، گوش، گوش۔ بچہ ای واجہ باید میری اہتہ کاپے کریش۔ ہاں۔ پاکیں مردمان دعوتش داتہ۔ خس و کوش و ترونچہ۔ ہاں۔ دو روچ مئے واجہ محنت بی مئے لوگ۔ پسی کشتہ۔ ہاں۔ تمام مردم لاش وتی سندان دے پہ زمینا۔ حالا اے سند بدون تئی برے؟ نہ، نہ، یہ ہم وتون دا۔ شاہی جان، تو حق وتی براتی سرا بروسہ بکنے۔ ہنو کہ مئی ہبر بروسہ نکنے، دیگہ مردم چی بگوش؟ ای سندان بدار وتی، تو وتش بدے ندر۔ من کار نی۔ اچھا شمبل، بوش، بوش۔ ہاں۔ رے کافے کریچ۔ واجہ وحدت میر و واجہ پیروز ہمودے۔ ہمے دو نفر گوشے بیائیں۔ دگہ ہچ کس نگوشے بیایتے۔ وتش کسی شو دگہ ہبری۔ آ دوئیں سنگتان تر مزار نیکی دودا زنڈ سرگ شان نیارے ہاں۔ مثل شمبل ترنگو ہاں۔ بابا، شاہی، منی سنگتان تندورچے نلوٹن چہ تو کہ تو گوش میارے۔ بلے من ہندگ، کید آ بچہ کہ وت میری بیارو، شی مزنی مردی، من نامی پہ من دل یه جا اشکتا ہاں، کہ؟ پیروز، واجہ پیروز۔ من ہندگی چار رو نئے واجہ یا سیٹے مئے ملک ءَ آتہ۔ نوٹوب گوں ہمشی ہمراہ انت، درست نی گوشن پیروز، پیروز۔ نو مئی نوٹوب پیروز بوتہ۔ شاولی ہم گوشی پیروز۔ اوہو، دودا، چالے؟ چطور تو؟ واش، باور کن، نہ؟ ہمی یکی روچ من شما دوان ندیستہ، من ہنچو زہیر کتہ کہ مگو۔ ما و انچ سادہ تو دلتنگ، باور کن۔ چو آزاد، جوڑے ڈڈے؟ ایرانشہر کاربارن چون بوتہ؟ ہما زی ما شتیں بازیں کاری کنگ بو۔ نو ہاں، ہمو نشتہ، ہمے آزمائشان جواب بگی نہ؟ خدا بکن شمبل۔ خدا بکن۔ آمین۔ خدا بکن یا اللہ۔ چطور ہے؟ چون تے؟ ہاں؟ ہچی۔ کریچ کاپا مہلوک مرد پوک کو قیامت۔ شہرت، ہاں؟ دودا، مروچی واتمیر شاہی دعوت ہیں۔ دوار ما دیگہ۔ تو نی بیا شما۔ یای؟ برے۔ مئی بحت بچا، ہمیں مئی لاستیک بدری۔ واجہ نوحان بلوچ و پلیں بانور بانک گلتاک بلوچ۔ واجہ، مردمان نیم دنیگا نیاتکہ۔ اے، واجہ پیروز، بلے۔ بیا ایشان بزور، پہکیں مردمان نامان یک پہ یک شان توکا بلک۔ پچا ما واجہ نہانی دما والا۔ واجہ وتمی، منی زمین ءَ سند نیه، بلے المیں کول نامہ ای ہست۔ واجہ شما ہنچیں صاف دلیں مردمے، سند کہ ہچی، شما یک انچکیں چٹی من بدے، من شمی زران پہ یک جاہ نقد داں۔ ناکو بیبک، یہ تئی گوکی ڈگار لوٹے محبت ہے؟ ہاں، ہاں، ہاں۔ ایش آپ چے؟ عبدالمجید، تئی ڈگار کجائی ہیں؟ ناکو جلال خان سجگیں ہاک چی ہے؟ نہ، بس ہر میں وتی گن ڈگار۔ ناکو جلال خان چی ہے؟ ناکو جلال خان شی ہاک چتا پہ آپ چے بہ میر پولی اگہ بزی۔ واجہ شش میں مہربانی ہے، منتوار۔ واجہ وت میر ہنچو وتی ہاترا 100 میں زمین و یک دکلی پرندگیری گوانکو اینترنت ماری لبز داتہ کہ چی ببت ہچ ورنائی، ہچ ورنائی پہ گوانکی جنگ و اینترنتی کارمرز کنگ، نزانو دیوار و مچ و کہوری سرا مروتیں و وتی جانا پہ موت مزیری۔ او شیدا جان۔ گرک بہ تو۔ شیدا، واجہ۔ چاپی بجنی۔ دیما بے، دیما بے واجہ۔ چلے، چلے۔ بروے، بروے، بروے۔ دیرا، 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 واجہ۔ دیرا، دیرا، دیرا۔ واجہ ادا، واجہ ادا۔ بچا، کرید جان۔ جان۔ اے تئی کاپوک چیں کسان کوینی۔ ہاں۔ اے مردم مہلوک پہک یہتگیں، ایشان ہچ اد گیگ نی۔ ہاں۔ مو پرتو انشاءاللہ یک مزنیں ہوٹلی و ورگجاہی ادا اڈ کناں۔ واجہ ما باز منت واریں، باز منت شر، واریں۔ شر، برو، برو۔ واجہ میرپل، پیش چیا کہ تو بیائے، ما شور کتا کہ چاپ نازینکی ما گوں واجہ کنگلا جان ناچاں ادا تئی ہزمتا پیش کنیں۔ باز وش واجہ، باز وش۔ منتوار۔ اچھا، من بنگیج کناں واجہ؟ ہاں واجہ۔ گوتنگ وکہ اللہ۔ ہاں واجہ۔ اللہ ترے۔ ہالو، ہاں، ہاں، کنگی جان۔ ہالو، ہالو کنے میرپل منی کسانے، میرپل ملگو پلیں گدانے۔ ہالو، ہالو کنے میرپل بلے کسانے، میرپل ملگو پلیں گدانے۔ بیائے ہلکوے رندان و ہوتا، بیائے ہلکوے رندان و ہوتا، بسنگار منی، اللہ، سنگار منی، میرے بلے بروتا، ہلو ہالو کنے، میرو کسانے، منی میر پل بلے، ہنچو بلے جوانے، میر پل ملگو، نوٹیں صدانے۔ گلتاک جان، گلتاک۔ پد نہ درو۔ پدی دوا بر کم کہ وشتر بے۔ پد دپا پچ کہ بورشیا۔ پادا۔ جانا تو ڈانا روگم، کریچکا کاپیا۔ سیٹی آتو ما صحیح نہیں۔ باراں کم بہتی ہاں۔ ہیچ کسی حال نہ داتا۔ گلتاک جان چونے؟ گلتاک چہ ایرانشہر کہ بیرتارتگیں زبر زبر نہیں۔ صد برونگو مبریتی، مبریتی۔ لیکن شما کجا ہبر زیری؟ ہنوگیں آزمائش چوک چوش کتا۔ اے چوک ہون نی۔ شی تو چو دل سیاہ کتا، شی ہیچی نہیں۔ بابا ترا درس نی؟ بلے۔ گڑا کہ چوشیں، تو برو مات ءِ کرا ترا سرپد کن۔ من سرپدوں، تصمیمے۔ تصمیم؟ تصمیم چی؟ تصمیم ہمشی کہ تو پہ گلتا گپتہ۔ ما کہ تئی ہبراں سرپد نہ بیں۔ این مات، وت میر اگر یہے زمینانی زو، ما آ لوگان وت ہندیں۔ پچی پہ شریں قیمت چی زوریت؟ انو ما نزانیں گوئیں کہ پولا چیا مکنه، ای زمینانا بہا کنه۔ شہ ہما دوشی کہ ای ہبر بوتا، ہزار فکر و نقشہ مردمی دلا یاتا۔ من گوشی مشما برن خوش گسی گرن خوب بیتا شاہی ہا۔ یا کہ نہ، مشما برن راست کو ایران شہر گسی گرن۔ پچی کہ یکا زاگان درس و مشق گہتر بیتا۔ ہمے خدا کہ ای واجہ کہ داریت، این کرے مزنی ہم ہستیں، ای زمین پہ خوبیان قیمتی بزوریت۔ نورز جان، وت میر مئی زمین سک ضروره۔ پچی گردیت پمپ بنزین بجن۔ کہ دگہ ہیچ جا من نتون پمپ بنزین دگہ زمینی سرا بزورو۔ آئی مجبور مئی زمینان بزوری، پہ شریں قیمت چن زوری۔ بلے شاہی، من ترا گوشی، ای زمینان پہ ہر قیمتی کہ ای واجہ زو، مشمے جا دگہ ادا نیسته۔ شہ ای ملکا برن دگہ۔ بس ای ہبر مکن۔ مروارد من نشاریں، ای ہبر اشکن دلی پرشیتے۔ ای ہبر بگو شمبل رسیتے۔ مگه من زانه چیه گوشتو؟ ہبر بدی داتون؟ اگه من ہبر دین سرمش جنده زگار و بحرین۔ نه که باز هنو شنبه سار و سود داری، یه باز پہ ای زمین و زحمتی کشته زان چونه که آباد بوتگه۔ زود کن، زود کن۔ دیر بوی، چاشت و انگه جور نیست۔ ترو جان پهل کنه به خدا، ترا ما اذیت کنه۔ تو زانئے دگہ شمبل، من ترا پیسر ہم گوشتہ، ہنی ترا گوشوں۔ اے رندا اے نوکیں لیب جاہ مئے بچکانی تمرین ءَ وتی واجہ بچکان دورا بکن ندروں۔ شمبل، ترا بگوش، شان گوں یک دگر نہ ملن ندروں۔ مار و مئے بچکان چہ شان بگیش۔ شر گوشی، پدا آ زمین سک گوانڈ ات۔ ہاں۔ شی چچکے نے، اوہو۔ سک بلاہیں۔ سک مزنیں، کش چچکا چہ گیشتگاں۔ خدای وت میرا حیرے بدن۔ پدا ہم بی، یا روچے ما تمرین کتا، یا روچے یہ واجہاں تمرین کتا۔ ما یہ دگہ روچے تمرین شموشیں نا، چو نبینا۔ آنے کہ زمین لٹیں بلاہی، نی سک شوقیں۔ خدای وت میرا ہیچ چکے حیرے بدن۔ واقعی ندرو۔ بس کن۔ چار کشکی مردک گیشتر کشتہ۔ ہمی واجہ وت میر گوشوں۔ ہاں؟ نہ کشتگی دگہ۔ تو ہنو بچا مشمی لیب جا ہوردہ، بلے وشہ۔ تو بلشی کشکان کشتہ بندی دنتی ما شمارا گڑا۔ ہنو ہن شاہی من دیم داتا برون بیارونی پہ سبارے۔ واللہ۔ ما شما گڑا درو ہوئری گرش بلوگا سبارگ جنے۔ سبارگ جنے ما شما۔ یا پارگی ابر ہمود سیندے۔ بارے چار چونکا بی؟ نہ، نہ درو۔ شاہی گوشتہ ہچ کس پہ سبارگ نیارہ۔ راست گوشی شاہی ندرو۔ مردم وانتو کہ نہ پہ سبارگ لیے تروشتو کہ شما گوشتہ ندرو۔ تو یار جان توار کنه، نوٹوپ توار کنه، ما شما وت رہیں دگہ۔ شاہی گوشت چار نفر شہری مردم کہ ود وت میر ہوریں شان بیار۔ نامگیری کو دودا و مزار حق نی بیارہ۔ ہر کا نان داتگہ۔ او، او، من تری گراناز داتا۔ بابو، پدا بابو۔ شی پچوشیں؟ حالا واجہ من ہیچ چیز نزانم۔ شما من بگوشی نا، شی بنی آدمی پرمی۔ آخه یکی من بگوشی تو شی وپسگی، نندگی، دراج کشگی، کنچوکی، آخر چه کمر زانوی؟ شی چه صندلی بلوچی؟ بچه پاد بیا شور تی سنگتا پتی چارگی آتگا۔ بابا شی کہ نبیتے۔ من ترو شی کہ چون بوشی چو سکٹے؟ نزاناں ندرو۔ زندگی؟ اللہ، من بمروں، مگو چو من چوک، من بازہ ہوں۔ اللہ، شامبل جان من چوک تی میار ندرو۔ شی بری بری وتی آنچش بی بابا۔ اللہ، من بازہ ہوں، شامبل جان من چوک سار بدار۔ اللہ، من ہیچ در امیدی نیم شی من چوکے۔ من ترو عاد بی، واش بی، ہیچ پریشان مبی۔ بل چون انتی؟ چون بو؟ پچوشی؟ اڑے شی صبح تر وت دوار بوتا۔ یہ من ترو یا تا سبای دنبال من کہ تو برے من پسی بکش بدے کہ من واجہ سیٹھ وادمیر دعوت کنو۔ نو تو من گوش کہ تو برو پاک کن، وہاب تر کمک کنت۔ نو ما یاتے کہ وہاب گیشواد نہ، بلے من گوشوں کہ شی بار گپتا۔ پچے کہ شمی دوارہ سیمی می لود نہ یا جایی؟ نہ، نہ، درونش نہ، وتی انچش نہ۔ تو وت جا یارے، من ہزار وام شیم کرتا، ای پسکون گپتا، ای واجہ وادمیر چاشتی بدم، بلکن من زمین کن پہ واشین قیمتی بزور۔ ہاں، چو بگوا۔ گڑا شہدار، تو شکہ سباہی پاکو، پایا برابر ٹیٹ پدا چو بو؟ پادا؟ تو انگنو کہ بیا بلا۔ بندے ہدا ہنچ کہ شما نک گندی ہما سباہ تر ہنچ مشدپ دوار لیر داتا پرنگ بوشکی نپتی لیر داتا لیر داتا تم تو یارتا۔ یعنی شی تو رگ بجن، نفس بکشی، چند پرچ کہ حرام۔ اے لڑے۔ شما چی گوشی؟ من برم پیروز و آدمی صحیح کنم بیایم؟ نہ، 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 حرام ہے۔ چی؟ من تو واتمیر پچی لوٹانه؟ قرار اے وادمیر ندرم، بے ترکی بدن۔ ہمیان بے بگندی تی من گوشم واشتریں۔ پہ ثواب خدا با ترکی دن۔ شی درآمدی مردی، سیٹی، مالداری۔ نون بیا می حال صحیح بی کہ تو چوشے، وابو چوشے، می ملکیان چوشے۔ پچی آئی بگوشے؟ پیروز صحیح کنو۔ نوٹو چار رو دے مردک گورن سیٹ پیروز بولا نلوٹی ما و یه کاری کنی۔ نوٹو پک۔ شمبل، اگہ تو تونے، یہ تو یہ وابو، من کہ نتونو، من بچار تو چیہ کنے۔ بندے ہدا کہ من کہ حالا ما بود تید من دیر شی پس کوشت ہلاس کرتا رابطہ تو۔ پدا ہمیں واجکار سیٹ کہ وادمیر کہ یاتا ملکی تا مردم اگہ پسی بگرم بکشن۔ منی کار کاسبی ہمیں چاری روچانے۔ اگہ من بتونو یہ دی پس بہا بکنو، دیگہ چی فائدگی پہ منی ہستے؟ شہدار جان، زالک دل پر مکن۔ ما سئے مردیں چوکے وابو ء ہنو ما ٹیٹ کنیں۔ یک ٹوٹل من جتہ۔ بچکاں، ہچ، چست کنی؟ چست کن۔ بیا، بیا، بیا۔ چو سکٹے ہو؟ ہاں؟ حاضر؟